بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وآله وأصحابه أجمعين. أغني دارو سفكي أغني فرين سلين كيتي ورادلة نكون هران أدلي الله فاري الله وران دفارين سنة يو ونعمل لهم كم بكين أبدا ودمو دنجن أنقصوا أغني كويلا مور نواصرين جب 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 بلوم فيريفنينا ننتونا جعا iyo fini yo gono ngwa ko ne ikhtilafati nya te ga mazhabin naqa ke nga haro ko musu kun kam bo makta la ko to nisri be ranga na fa fini yo gono ne ikhtilaf nya ne naqa mala gan ko nga fure ngana nya yugo nya sikke na ganinya agana nya ya gari nya gana sikka kun kunya me hanabil gan ko ka bo diga me ma shafi gan ko diga me ma kontron ken su kam ma ku rona fike de fondi be wona gillon buru aw ko to no fure ko ga korna famu denki worin ko be ne gane arkan ko be ne gane salatul janaza wo in kana kun ken noku soore ngimi no ngara nya rukun nya man nya rukun rukun nya kebe ngara tokno ngaga bonno asale ke bonno e walati al jumhur i walla nanti rukun nya ni akmita hanabil ganko o ganta nga jumhur yere mu naka kan jumhur yere maliki do shafi do abu hanifa kengene rukun al awwal ken manni an niyya nangan niyya e dikenge ko ya rukun inda al jumhur akmita hanabil ganko falle yarawna amma hanabil ganko amma hanabil ganko nga ikun wala shartan yanta shartin yanta rukun fe lakini sugumu isu kunkun sugumu madhhabin ko sugumu ala annahu la bud min litiyani biha fi salat e hari garmi suri traagnya mo qosu fu andana li khamal ganko maka o ga madhhab kebe e yani ado kebe gani madhhab kebe gani abu hanifa yani woyin kananga to go mazhab ke bolo do ahli al maghrib al maghrib islami ke nawtu maghrib do tur wa illa ku mazhab yimani mazhab ahli al hadith ena lakin nangana sayyid islam bun teme tringa gatini ashab nando ko batte ando e mazhab ke batte wa illa al maghrib mazhab ni ke be ahli al hadith ena o mazhab ni kenya kamma iti kurona digam ku jona wase arbi ngobondi ni yiga telle ber sik soro nyando trindi i haminga ke furen salle yo rukun tangara mungutan anya salle no ngo anya e farlan salle nya ma manya furen salle nya ma rukun ki kana tokta mana salle bonno angana chat nya to kholana ku fon tento alla urin ti sujudi xamma ku tan la bonno nam idan niyya niya nga al jamhur al malik gankondo shafi gankondo hanafi ganko aba yani abda imam ahmed mazhab ntay akent sharti nyani khaisu gom ken ke itandana li a gani an niya nan an niya yelli yugo nya gani ma yare nya gani ma lemle nya gani nan ngani nan nyama ma ikhtilafhum khaisu me me isu gom so ke ngira kanan ta sharti nyani ma sharti fe tayib al hanafiya يرعونكم ولا ننتي ننغني بذكر او انثى او طفل انكم ننتي يغني يعني ما يغري عشان كان كان نموت غني كيكين كو صوتان سن من نكو نيام اي نعم اي يكون لك ياكو اي نعم وكذلك مالك كون قال دوكنيا باتي اي شافي كان كون قال دوكنيا باتي اي نعم الى دلان كون فارن سلي سرني كو كما ارغنيا اما المالكيه مالك دانكم يرعون يا الاكتفاء بقصد الصلاه الميت يكونتو مارغانكم متينتا ان نغاني تانتا سال نفرنيا كام انيا يغو انيا يغاريو نغاني تانتي ان ساليني فرنيا كام انام ان ساليني فرنيا كام كياني مذهب كيبيغا مالك غانكو مغا انام دون التحديد كينس aku tanger none ke ko yugo yani ma yagriyal shafi kan ko la buda fi niyya min tahdid as-salah yugo a ken fi fonna nganni ya salle ke be gani enam an yugo yani ma yagri yana nako fa in haddadaha wa dhahara ghayra dhalika yani basnte amma al hanafi kan ko nga il tahdid as-salah وناس أن سلك إن خرخرة فرق كما إذا إن كان فردا وهؤلاء الأموات إن أمي لا كان يباني لا كان يباني يلي يقول جماعة كفر كندو وإن كان جماعة نفسه شو رأيك نحن نتا
الركن الثاني يعني وهي التكبيرات، التكبيرات نكو تكون قاني قلي ركنية وهي 4 تكبيرات باتفاق جميع الفقهاء، فقهاء نكو سوا نقومو اينا التكبير نكو بين قانو في اللام دي يعني ما سيكان يعني كتاب هو الدعاء للميت عن الدعاء فرندا واختلافه في محلي ادمي صوغي ادين راكي ذهب المالكية مالك نكون كون دقيلا أن أنتي أو يانا دوامكو كبري زفالة أن دوا هرقة يانا فولك فورقيا قوكم يانا الله مغفر له ورحمه هرقة نكباركون كبري زفالة أن دوا والأفضل عفو فسمن تنغانا دوامكو دوام كبير كبسسو اللهم إنه عبدك أنكم يعني ويبون عبدك أنكم اللهم يعني ويبون عمتك أنتم بار اللهم يعني كان عين يشهد أغشيرين الله إله إلا الله كمن تراك فتنك الله تلبانا ثم بيتك أمنا وحدك لا شريك لك وأن محمدا محمد كيف أنك رقائي عبدك أنكم يعني أي سيرين كيف ورسولك أنفاري يعني وأنت أعلم به عين ينطو نمقتوا اللهم إن كان يلا كان محسنا سرسرين يجني فزد الناس ترون نجد قلع سرون تابك وإن كان يلا كان يكتان يجني أنغن ينفع الظنوبنكو اللهم سمندلو مون كامان لا تحرمنا ان تو كام او يعني او كما اجره ابراجي ان غا دو فيتنا فاليخا اينا خيت يلا كان نيا غاري نيا غاري كبي كار يار نيا كدو مو مني ايتي لي غاري نيا غاني غاري نيا غاني فاليا دو بنفس الدعاء ان دوان دو كون دو مي ما لكن نبي سي كان سي غاني مؤنث نيانو مؤنث نيا كبي تاني لونا دوها اينا خوانا في اللهم انها امكي وردي هاكي فناريا قوغل كو وركين كو فالي دار بارك الله فيكم كياني اي فورين سلمو يو بي ودت ولغنا اللهم ان عبدك وذر عبديك يعني وركو كو فالي انا وهكذا بارك الله فيكم وجزاكم الله خير بار التكبيره الرابعه كبر نغتان دي فالي نعم التليفون لينا ya rofin da habatte ofin da habatte kebe gane rukun bombo ngoko be gane rukun kebe gane fure salle o ni duangunya anyan kan nok digal jitante nga zahab al hanabila ila anna mahall ad du'a duang an nokuma anyan ya e bala takbirat al thalitha takbiri sikande mfalle anna du'a fuenda nam e rukun nagtande nga akenyan al qiyam fiha ma al qudra فرنسا لي فنان سيغي سيرينا تاغو فرنسا لي فرنسا لانك تاغوا الله سيكي لما جيت ما القدره يلي سيري ديك لانك تاغو سيك كيم راك ما تاغونا لكن الخيام ما القدره يلا انغلا وا سيكي فنان سيكي تنساليا باتفاق جميع الفقهاء كينا فقهاء ونسو انغوم كينا فلو صلى قائدا سيري بي قال نسلي اتاغونتي ما القدره خا على وا سكي على وا سكي اصلنا ندو ايتا سالينا ابونو كونرو كونيا انكو خاتو فرين سالي اي نعم ركن الخامس ركن كارغاندي ركن كارغاندي يعني كتا قراءه الفاتحه ان الفاتحه كي قرا وهي ركن قراءه الفاتحه ركن يعني قراءه الفاتحه أن الفاتحة كقراءة الفاتحة كقراءة يركن يعني الفاتحة كقراءة يركن يعني قراءة الفاتحة كني ركنية قراءة الفاتحة كني ركنية سريبا أنا الفاتحة قراءة ندخلنا في أنك أجيب فوتنا يتسال لك أنت السهانة إنه هي ركن إنا عند الشافية والحنابلة فقط كيف كركن كندو أرنقن في لانقو عند الشافية والحنابلة أو تجي إنام إنام خامع كنتني أنتي أنا ركن أما ركن تمون دعاء صلاة على النبي أنا صلاة النبي من كما الأعين صلاة الإبراهيم يك الله صلي على محمد قوّر كم كن هذا الدار ما عندك نقبة هو يركن عند كان قام ركن عند الشافية والحنابلة فقط أيضا خا وسنة يعني حنافي قام كندو مالك قام كنقو ركن الثابع كارج نيرن دنكتا التسليم بار التكبيرة الرابع
نعم، وهو أيضا قول جمهور جماهير كيسوان غوكين نان انت السلام عليكم نرنو. نعم كي يعني والسجيرة لينكي مغرح لغا سيكمل.